وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ئامىن. بۈگۈنكى دەرسىمىزنى سۈرە ئالى ئىمراننىڭ 31-ئايىتىدىن باشلاپ داۋام قىلىمىز. أستعيذ بالله. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. ئەي پەيغەمبەر، ئۇلارغا دېگىنكى، ئەي ئىنسانلىق، ئەي مۇئمىنلەر، ئەي مۇسۇلمانلار، سىلەر ئاللاھنى سۆيمەكچى بولساڭلار، تەبىئىيكى، ئاللاھنى سۆيەمسەن دېگىنىدە بىر ئىنسان سورالغىنىڭلاردا ھەممەڭلار ئاللاھنى سۆيىمەن دەيسىلەر. شۇ داۋاسىڭلار راست بولساڭلار، فاتبعوني، ماڭا ئەگىشىڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمىدە ئەگىشىمىز؟ قۇرئاندا ئەگىشىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قۇرئانغا بەرگەن شەرھى، سەھىھ ھەدىسلىرىدە ئەگىشىمىز. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ئەلبەتتە، جەزمەن، ئەي مۇئمىنلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ، ئاللاھنىڭ رەسۇلى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتىدا ئۇسۋەتۇن ھەسەنە، سىلەرگە گۈزەل نەمۇنىلەر باردۇر، گۈزەل ئۈلگىلەر باردۇر. كىمگە؟ لمن كان يرجو الله، ئاللاھنى ئۈمىد قىلىدىغان، واليوم الآخر، ئاخىرەت كۈنىنى ئۈمىد قىلىدىغان. ئاللاھنى ئۈمىد قىلىدىغان دېگىنى ئاللاھنىڭ رازىلىقىنى، جامالىنى، گۈزەللىكىنى، جەننىتىنى ئۈمىد قىلىدىغان. ئاخىرەت كۈنىنى ئۈمىد قىلىدىغان دېگىنى ئاخىرەت كۈنىدىكى مۇكاپاتنى ئۈمىد قىلىدىغان ئىنسانلار ئۈچۈن پەيغەمبەرنىڭ ھاياتىدا سىلەرگە ئۈلگە بار. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھنى سۆيدۈم دېيىش بىلەن بولمايدۇ بۇ ئىش. ئاللاھنى سۆيدۈم دېسىڭىز، پەيغەمبەرگە ئەگىشىشىڭىز كېرەك. نېمىدە ئەگىشىشىڭىز كېرەك؟ بىرىنچىسى، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان پەيغەمبەرنى مۇھەممەد ئىبنى ئابدۇللاھدىن مۇھەممەدۇر رەسۇلۇللاھقا ئۆزگەرتكەن، مۇھەممەدتىن پەيغەمبەرگە ئۆزگەرتكەن قۇرئانى كەرىم ئارقىلىق ئەگىشىمىز. ئېنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى، ھەرىكىتى، 23 يىللىق جەرياندىكى قۇرئانغا بولغان تەتبىقات ئەمەلى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگىشىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھايات بىر قۇرئان. قۇرئانى كەرىم ۋەھيى يېزىلغان بىر قۇرئان، مەكتۇب، كىتابەت قىلىنغان بىر قۇرئان. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولسا ئىنسانىي قۇرئان، ھاياتىي قۇرئان. ئۇنىڭ ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگەشسەك، ئاللاھنى سۆيگەن بولىدىغانلىقىمىزنى ئايەت ئۇقتۇردى. يحببكم الله ويغفر لكم ذنوبكم. خوش، مۇھەممەد ئەلەيھىسسالام ماڭا ئەگىشىڭ دېدى. سىزگە ئەگەشسەك نېمە بولىدۇ، ئى مۇھەممەد؟ دېگەن بىر سوئال تىرناق ئىچىدە. ئەگەشسەڭلار، يحببكم الله، ئاللاھ سىلەرنى سۆيىدۇ. ئاللاھ سۆيسە نېمە بولىدۇ؟ ويغفر لكم. سىلەرنى كەچۈرىدۇ، سىلەرنىڭ گۇناھىڭلارنى. والله غفور رحيم. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مېھرىباندۇر. قل أطيعوا الله والرسول فإن تولوا فإن الله لا يحب الكافرين. دېگىنكى، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سىلەر ئاللاھقا ئىتائەت قىلىڭلار، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار دېگىن. فإن تولوا، ئۇلار ئاللاھقا، ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىشتىن باش تارتسا، فإن الله لا يحب الكافرين. ئاللاھ كاپىرلارنى دوست تۇتمايدۇ دېدى. سۇبھاناللاھ. ئاجايىپ بىر ئىبارەت بىلەن، جۈملە بىلەن تامام بولدى. خۇددى ئاللاھقا، پەيغەمبەرگە ئىتائەت قىلماسلىقنىڭ ئۆزىنى كاپىرلىق سانىدى قۇرئان. ئۇنىڭ ئۈچۈن سىلەر ئاللاھقا، پەيغەمبەرگە ئىتائەت قىلىڭلار. ئەگەر يۈز ئۆرۈسە، ئاللاھ ئۇنداق كاپىرلارنى دوست تۇتمايدۇ دېدى. ئۇنىڭ ئۈچۈن تەۋھىدنىڭ قىسىملىرىدىن بىرسى، ئاللاھ تائالاغا شېرىك كەلتۈرگەن شىرك قىسىملىرىدىن بىرسى، الشرك في الطاعة، تائەت ۋە ئىتائەتتە ئاللاھقا شېرىك كەلتۈرۈش. ئۇنىڭ ئۈچۈن لا طاعة لمخلوق في معصية الخالق. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئاسىي بولىدىغان ھەر قانداق ئىش ھەرىكەتلەرنىڭ ئۆزىدە مەخلۇققا ئىتائەت قىلىش گۇناھتۇر، چوڭ بۈيۈك گۇناھتۇر. ھەتتاكى شىرك ئېلىپ بارىدىغان يەرلىرى مەۋجۇتتۇر. ئاللاھ تائالا، ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون وإن أطعتموهم إنكم لمشركون. ئەگەر ئۇلار ئاللاھقا، پەيغەمبەرگە ئىمان ئېيتقان بولسا ئىدى، دىنسىز مۇشرىكلارنى سىرداش قىلىۋالمىغان بولاتتى. ئۆزىنىڭ تەقدىرى، ئىلاھىي تەقدىرى ئىستىقبالىنى بەلگىلەيدىغان سىرداش دوستلاردىن قىلمىغان بولاتتى. وإن أطعتموهم إنكم لمشركون. ئۇنداقتا سىلەر، ئەي ئىنسانلىق، ئەي مۇئمىنلەر، ئۇلارغا ئىتائەت قىلساڭلار، ئاللاھقا ئىتائەت قىلغاندەك ئىتائەت قىلساڭلار، إنكم لمشركون. سىلەرمۇ مۇشرىك بولىسىلەر، مۇشرىكلاردىن بولىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن ئىش ئېغىر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ إن الله لا يحب الكافرين. ئەگەر ئۇلار ئاللاھقا، پەيغەمبەرگە ئىتائەت قىلىشتىن يۈز ئۆرۈسە، شۇنى بىلىڭلاركى، جەزمەن ئاللا بۇنداق كاپىرلارنى دوست تۇتمايدۇ، دېيىش ئارقىلىق تەھدىت بىر ئىبارەت سۆزلىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللاھقا بولغان ئىتائەتتە ھەق ئاساس قىلىنىدۇ. ھەق ئاساس قىلىنغاندىن كېيىن ئۇستازىمىز بولسۇن، ئەرلەر ئايالى بولسۇن، ئاياللار ئېرى بولسۇن، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللاھقا ئىتائەت قىلغان ھەقىقىي ئىشلاردا، ھەق ۋە ئادالەت ئىشلىرىدا، ھوقۇق ئىشلىرىدا قەتئىي ئاللاھتىن باشقىغا ئىتائەت قىلىشقا يول يوقتۇر. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين. ھەقىقەتەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تاللىدى. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تاللىدى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تاللىدى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئائىلىسىنى تاللىدى. ئىمران ئائىلىسىنى تاللىدى. نەگە؟ پۈتۈن يۈزلۈك ئالەملەرگە دېدى. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئىككى شەخسنى تىلغا ئالدى ۋە ئىككى ئائىلىنى تىلغا ئالدى. شەخس كىم ئۇ؟ ئاتىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇ ئىككى شەخس. ئالى ئىبراھىم، ئالى ئىمران دېدى. بۇ ئىككىسى ئىككى ئائىلە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تاللاش نېمە ئۈچۈن تاللىدى؟ ئىنسانىيەتكە ئۈلگە ئۈچۈن. شەخسلەرگە نىسبەتەن شەخسىي ئۈلگە، ئائىلىلەرگە نىسبەتەن ئائىلىچە ئۈلگە. بىز ئۇلارنى ئۈلگىمىز، ئائىلىۋى ئۈلگە قىلىش مەقسىتىدە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تاللىدى. زادى ئۇلارنى تاللىغىنى نېمە؟ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تاللىدى. نېمە ئۈچۈن؟ ئىنسانىيەتنىڭ ئاتىسى بولغانلىقى ئۈچۈن. بۇ تۆت، ئىككىسى شەخس، ئىككىسى ئائىلە بولغان تۆت تىلغا ئېلىنغان بۇ شەخسلەرنىڭ ئاساسەن سىناقلىرى ئوخشاپ كېتىدۇ بىرسى-بىرسىگە. قانداق ئوخشاپ كېتىدۇ دېسە، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى بىلەن سىنالدى. ھابىل قابىل بىلەن سىنالدى. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەنئان بىلەن سىنالدى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاتىسى بىلەن سىنالدى. ئىمران ئوغلىنى يەھيانى شېھىت بېرىش بىلەن سىنالدى. شۇنىڭ بىلەن بىرگە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئىمراننىڭ تەقدىرى ئوخشاپ كېتىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سىناقلىرى كۆپ، ئەمما شۇنىڭ ئىچىدىن ئىمران ئائىلىسىگە ئوخشايدىغىنى نېمە دېگەندە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللاھ يولىدا ئوغلىنى ئىسمائىلنى قۇربان قىلدى. ئالى ئىمران، ئىمران بولسا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ يولىدا نەزىر قىلدى، ئاتىدى. مانا مۇشۇنداق، ئۇلارنىڭ تەقدىر قىسمەتلىرى بىرسى-بىرسىگە ئوخشاپ كېتىدىغان تارىخلارنى ئۆزىنىڭ پىداكارلىقى، تەسلىمىيىتى، ئىمان ئىسلامى سىناققا تولغان تارىخلىرى بىلەن تولغان بولغاچقا، ئىنسانىيەت تارىخىنى شۇ تارىخ بىلەن يازغان بولغاچقا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ تۆت كىشىنى، ئىككىسى ئائىلە، ئىككى شەخسنى پۈتۈن يۈزلۈك ئالەملەرگە تاللىدى دەيدۇ. بۇلار نېمە ئۈچۈن تاللايدىغانلىقىنى، تاللىغانلىقىنى نەزەر سالغىنىمىزدا، ئەلۋەتتىكى، بۇلارنىڭ تارىخىنى ھەممىمىزگە مەلۇم. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخى مەلۇم. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ 950 يىل ئاللاھ يولىدا خىزمەت قىلسا، 12 ئادەمنىڭ ئىمان ئېيتقانلىقى مەلۇم. ھە؟ كەنئان بىلەن سىنالغانلىقى مەلۇم. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخى ھەممىمىزگە مەلۇم، قاتمۇقات سىناقلار بىلەن تولغان. ۋە ئالى ئىمران، بىز ئوقۇۋاتقان سۈرىنىڭ ئىسمىنى ئالغان ئالى ئىمران، ئىمران ھەم سىناقلار بىلەن تولغان، ئاللاھ ئۇنىڭ ئۈچۈن تاللىغان. قانداق سىناقلار بىلەن تولغان دېسە، ئىمراننىڭ قىسسىسىنى مانا ھازىر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تۆۋەندىكى ئايەتلەردە بىزگە بايان قىلىدۇ. ذُرِّيَّةً بَعْضُهَا مِنْ بَعْضٍ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. بۇ ئادەم، نۇھ، ئالى ئىبراھىم، ئالى ئىمران، بۇلارنىڭ ھەممىسى بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن چېچەكلەر كەبى. بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن يايلاقتىكى، باھاردىكى گۈللەر كەبى، كۆكتاتلار كەبى، چىمەنزارلىقلار كەبى بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن بىر ئەۋلادلاردۇر بۇ. ئاللاھ ئاڭلىغۇچىدۇر، ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. إذ قالت امرأة عمران رب إني نذرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. نېمىنى ئاڭلىغۇچىدۇر ئاللاھ، نېمىنى بىلگۈچىدۇر، نېمە ئۈچۈن تاللىدى؟ شۇنىڭ جاۋابىدەك بىر ئىشارەت كەلدى. بىر ۋاقىتتىكى مانا دېدى ئىمراننىڭ ئايالى. ئىمراننىڭ ئايالى دېدىكى، ئەي رەببىم، جەزمەن مەن سەن ئۈچۈن نەزىر قىلدىم، ئانداق بىر بوۋاقنىكى مېنىڭ قورسىقىم دېدى. مۇھەررەرەن، ھۆر بولغان. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە إذ قالت امرأة عمران رب دېدىكى ئىمرائەتۇ. نېمە ئۈچۈن ئىمراننىڭ ئايالى دېدى؟ ئىمراننىڭ ئايالىلام دېدى، ئايال دەپ ئىبارەت سۆزلىدى. پالانى پىستانى دېمىدى، ئىسمىنى دېمىدى. بۇ ئاياللارغا نىسبەتەن ئايالنى باستۇرغان، ئايالنىڭ ھەق-ھوقۇقلىرىنى دەپسەندە قىلغان بىر مەدەنىيەت، بىر جەمئىيەتكە نىسبەتەن ئاياللارنىڭ قەدرىنى كۆتۈرۈش ئىدى. ۋە شۇنداقلا ئاياللارغا نىسبەتەن بىر ئۈمىد ئىدى. ئەي ئايال، سەن تارىخنى يازالايدىغان، قولامدىن مېنىڭ ئايال بولغاندىكىن نېمە ئىشىم كېلىدۇ دېمەسلىكىڭ كېرەك. سەن تارىخ يازالايدىغان، ھېچ بولمىغاندا ئاياللىقىڭ بىلەن ئۆزۈڭنىڭ يۈرەك پارىڭ بولغان، بېغىڭ بولغان، يۈرىكىڭنىڭ بىر پارچىسى، بەدىنىڭنىڭ بىر پارچىسى بولغان پەرزەنتىڭ ئارقىلىق ئاللاھنىڭ دەرۋازىسىنى چېكەلەيسەن، شۇ ئارقىلىق دۇنيانىڭ تارىخىنى ئۆزگەرتەلەيسەن، شۇ ئارقىلىق تۇرۇۋاتقان جەمئىيىتىڭنىڭ، تۇرۇۋاتقان رېئاللىقىڭنىڭ، مىللىتىڭنىڭ تارىخىنى يازالايسەن، تەقدىرىنى ئۆزگەرتەلەيسەن، قارا، قاراڭغۇ، زۇلمەت تارىخلىرىنى ئاقارتالايسەن دېمەكچى. مېنىڭ ئايال بولغاندىن كېيىن قولامدىن نېمە كېلىدۇ دېگەن نەرسىنى دېمە دېمەكچى ئاللا. ئىمرائە، ئايال دېگىنى. مۇھەررەرەن، نېمىدىن ھۆر دېگەندە، بارلىق سەمىمىيەتسىزلىكتىن، رىيادىن خالىس ھۆر بولغان ھالەتتە. قورسىقىدىكى بالىنى نەزەر قىلماق. رىۋايەتتە دېيىلدىكى، مەريەم ئانىنىڭكى ئانىسى، بۇ ئىمرائە دېگەندىكى ئايالنىڭ ئىسمى ھەننا. يېشى چوڭ، پەرزەنتكە ئىگە بولمىغان. كۈنلەرنىڭ بىرىدە ئۆيدە ئولتۇرغىنىدا تاشقىرىدىن بىر ئۇچارلىقنىڭ ئۆزىنىڭ بالىسىغا ئۇۋىسى دەمدۇق، چاڭگىسىدا تاماق سېلىۋاتقانلىقىنى كۆرگەندە، دۇنيادا تۇغمىغان ئاياللارنىڭ، ئاللا تۇغماسلىق بىلەن سىنىغان ئاياللارنىڭ بالىغا بولغان ھەسرىتىنى شۇ ئايالدىن سورىساق بولىدۇ. دەل تۇغمىغان بولغاچقا، ھېلىقى جانىۋارنىڭ ئۆزىنىڭ يېڭىدىن ئۇچۇم بولاۋاتقان بالىسىنىڭ ئاغزىغا دان ئەكېلىپ سالغاننى كۆردى-دە، ئۆزىنى تۇتۇۋالالماي تىلاملاپ كۆزلىرىدىن ياش چىقتى. كاشكى مېنىڭمۇ بىر پەرزەنتىم بولغان بولسا، مەنمۇ ئاشۇنداق بىر تەربىيەلىگەن بولسام، ئاغزىغا ئەنە شۇنداق ئوزۇقلۇق سالغان بولسام، دەپ ئاللاھقا يالۋۇردى ئىچىدە. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئەسنادا ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدى، ھامىلە بولۇپ قالدى. دەل ھامىلە ئىكەن يەنە ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببىتى. يېشى چوڭ بولغاندىن كېيىن ھامىلە بولغىنىدىن ناھايىتىمۇ خۇرسەن بولدى، خوش بولدى. بۇ خۇشاللىقىدا بۇنى بەرگەن ئاللاھقا نىسبەتەن نېمە بەرسەم بولا دەپ ئويلا-ئويلا، ئېرى ۋە ئەتراپىدىكى ئاتىسى ھەم ياخشى ئادەم بولغانلىقى ئۈچۈن ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببەتنىڭ، ئاللاھقا بولغان قۇلچىلىقنىڭ، ئاللاھقا بولغان تەسلىمىيەت ۋە ئىبادەتنىڭ، ئۇبۇدىيەتنىڭ قانداق ئىكەنلىكىنى بىلگەن بىر ئانا ئىدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن قورسىقىدىكى بۇ بوۋاقنى ئاللاھ يولىدا نەزىر قىلدى. نەزىر قىلغاندىن كېيىن مۇھەررەرەن فتقبل مني. نەزىرنىڭ ئاللاھ يولىدا ئاتىغان بىر ئاتاقنىڭكى ئەدەپ-ئەخلاقى، تاۋازۇسى، كەمتەرلىكىنى تىلغا ئالدىكى، فتقبل مني. ئى ئاللاھىم، مەندىن قوبۇل قىلالىمۇ دېدى. پەخىرلىنىشى مۇمكىن ئەسلىندە. بىزدىكى بولغان بۈگۈنكى كۈندىكى مۇسۇلمانلارنىڭ ئىمانى بىلەن ئېلىپ ئېيتقاندا. قاراڭلار مانا، مەن قىلىۋەتتىمغۇ، ئېتىۋەتتىمغۇ، مانا تۇغماي-تۇغماي بىر بالا يۈرۈپتىكەن، خۇدا يولىدا نەزىر قىلىۋەتتىم جۇمۇ، دەپ كۆز-كۆز قىلىدىغان ئەھۋال بولۇشى كېرەك ئىدى. بولۇشى مۇمكىنتى، ئەمما ئۇ بىر قۇرئانىي ئۇسلۇبقا، مەريەمنىڭ ئانىسى بولۇش سالاھىيىتىگە ئىگە بولمىغان، لايىق بولمىغانلىقى ئۈچۈن، مانا ئۆزى ھەننالىق ئەدەپ-ئەخلاقى بىلەن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا يالۋۇرۇپ تۇرۇپ، تاۋازۇ بىلەن دېدىكى، ئەي ئاللاھىم، مەندىن قوبۇل قىلالىمۇ. بۇ بىزگە ئاتاقنىڭ، نەزىر قىلىشنىڭ ئاللاھ يولىدا جان ۋە مال پىدا قىلغاندىن كېيىن، پىدا قىلىش جەريانىدىكى پىداكارلىق ئەخلاقىنى، قۇربانلىق ئەخلاقىنى، نەزىر ئەخلاقىنى، ئاللاھقا ئاتاش ئەخلاقىنى ئۆگىتىۋاتماقتا. إنك أنت السميع العليم. جەزمەن سىلە، ئەي ئاللاھىم، ھەر نەرسىنى ئاڭلىغۇچى ۋە بىلگۈچى سىلە. فلما وضعتها قالت رب إني وضعتها أنثى والله أعلم بما وضعت وليس الذكر كالأنثى. دېمەك، ئايال ھامىلە قالدى، ھەننا، ئېنىڭدىن كېيىن ئۇ بوۋاقنى تۇغدى. دېدىكى، رب إني وضعتها أنثى، ئاي رەببىم، مەن بۇنى ئايال كىشى، يەنى ئۇنسا دېگىنى قىز تۇغۇپ قالدىمغۇ، دېدى. تىرناق ئىچىدە ئاللاھ تائالا تەرىپىدىن مالائىكىلەر دېدىكى، والله أعلم، ئاللاھ ئەلۋەتتە بىلىدۇ، بما وضعت، نېمە تۇغقانلىقىڭىزنى. وليس الذكر كالأنثى، سىز كۆڭلىڭىزدە، كۆڭلىڭىز بىر ئوغۇل تۇغسام بوپتىكەنمەن دەپ كۆڭلىڭىزگە پۈككەن بۇ ئوغۇل، كالأنثى، بۇ ئايالدەك بولالمايتتى بۇ، جىمى بىلەمسىز بۇ. كەلگۈسىدە دۇنيانىڭ كۆزى بولىدىغان، ئاياللارنىڭ ئۆزىكى، كۆزى ياكى بولمىسا كۆز مونچىقى بولىدىغان، دۇنيانى ئۆزىنىڭ ئىپپەت تارىخى بىلەن يازىدىغان ئىپپەت ئابىدىسى مەريەمتى بۇ، دېمەكچى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ بىر تەرەپ. ئىككىنچى تەرىپى دېيىلىدۇ، ۋاقىتتىكى مەبەتكە ئاتىغان بولغاچقا ئۇنى ئىبادەتخانىغا، مەبەتكە قىز بالىلارنى قوبۇل قىلمايتتى ئەينەن يەھۇدىيلار. ئاياللارنى قوبۇل قىلالمايتتى مەبەتكە. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئاي، ئاتايىتىن، ئاللاھ يولىدا، ئاللاھقا بولغان سۆيگۈ مەكتۇبۇم، سۆيگۈنىڭ ھەدىيەسى بولغان بۇ پەرزەنتىم قوبۇل بولماسمامدى، مەبەتكە كىرەلمەسمۇ دەپ ئويلاپ، شۇنى دېگەن بولۇشى مۇمكىن، دەيدۇ مۇپەسسىرلەر. وإني سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم. مەن بۇنىڭ ئىسمىنى مەريەم ئاتىدىم. ۋە مەن بۇنى، ئەي ئاللاھىم، ساڭا سېغىندىم. وذريتها، ئېنىڭ ئەۋلادىنى، ساڭا سېغىندىم، شەيتانىر راجىمدىن ساڭا سېغىندىم. بۇ ئايەتمۇ ئانىغا بولغان بىر مېھىر-مۇھەببەت، ئانىغا بولغان بىر تەلىم-تەربىيە. ئەلۋەتتىكى، ئانا بالىسىغا سۈت بېرىدۇ. بالىسىنىڭ بەدىنى ئۈچۈن، فىزىيولوگىيەلىك يېتىلىشى ئۈچۈن بارلىقىنى پىدا قىلىدۇ. ئەمگىكىنى، تەرىنى تۆكىدۇ. ئەمما ئۇنىڭ بىلەنلا قالماستىن، ئۇنىڭ روھىنى، ئىچكى دۇنياسىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئارقىلىق پاكلاشتىن ئىبارەت بولغان بىر تەلىم-تەربىيەنى بېرىدۇ. ئەي ئانىلار، سىلەر بالىلىرىڭلارنىڭ بەدىنى، جەسىتى بىلەنلا ئەمەس، بەلكى ئۇنىڭ ئىچكى دۇنياسى بىلەن، ئىمانى بىلەن، ئېتىقادى بىلەن، قەلبى بىلەن، روھى بىلەن قانداق قىلىڭلار؟ ئىلگىرىلىنىڭلار. ئۇنىڭغا ئەھمىيەت بېرىڭلار دېگەن تەلىم-تەربىيە بۇ يەردىن چىقىدۇ. مانا، ھەننا ئانىمىز بۇ بوۋاقنىڭ ئىسمىنى مەريەم ئاتىغانلىقىنى ۋە بۇ بوۋاقنى بارلىق ماددىي ۋە مەنىۋى ئاللا تائالانىڭ رەھمىتىدىن ئۇزاق بولغان شەيتاندىن مەريەم ۋە ئۇنىڭ ئەۋلادىنى، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، ھەتتاكى ئەۋلادلىرىغىچە شەيتاننىڭ يامانلىقىدىن ئۇزاق قىلىشىنى، ئۇنىڭ ماددىي ۋە مەنىۋىيىتىنىڭ توغرا، ئاللاھقا يارايدىغان بىر شەكىلدە ئاتاققا لايىق، نەزەرگە لايىق ئۆسۈپ يېتىلىشىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھاۋالە قىلدى. فتقبلها ربها بقبول حسن وأنبتها نباتا حسنا وكفلها زكريا. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالامۇ بۇنى قوبۇل قىلدى. فتقبلها، قوبۇل قىلدى. ئۇ ھەننا ئانىنىڭ، ئۇ ئايالنىڭ، ئىمراننىڭ ئايالىنىڭ رەببى ئۇنىڭ نەزرىسىنى قوبۇل قىلدىكى، گۈزەل بىر قوبۇل بىلەن قوبۇل. بقبول حسن. بۇ يەردە گۈزەل قوبۇل بىلەن قوبۇل قىلدى دېگىنى، قېرىنداشلار، نېمە ئۈچۈن ھەسەن كەلدى؟ گۈزەل بىر قوبۇل بىلەن قوبۇل قىلدى دېگەندە، ئاللا كىم؟ ئاللا ياراتقۇچى. ئاللا كائىناتنىڭ ياراتقۇچىسى بولغان ئاللا. بىر بوۋاق كىم؟ بوۋاق مەخلۇق. ئاللانىڭ شانىغا نىسبەتەن ئېلىپ ئېيتقاندا، سىلى بىلەن بىز ياكى بىر بوۋاق، ئاتالغان بوۋاق ھېچ نەرسە ئەمەس. مەسىلەن، بىر پادىشاھقا ئازغىنە بىر سوۋغا بېرەيلى. ئەمما پادىشاھ تەكەببۇر بىرى بولسا، دېمىغۇچتىن بىرى بولسا، قويۇپ قوي ئايەدە بولدى دەپ، بۇرنىنى تولغىشى مۇمكىن، يېنىنى تولغىشى مۇمكىن. 2 مىنۇت قويۇپ قويۇپ كەت دېگەنگە ئوخشاش مەسىلە. يا ئاللا، ئاللاھتۇر. ئۇنىڭ ئۈچۈن ئۇنى گۈزەل بىر شەكىلدە قانداق قىلدى؟ قوبۇل قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا گۈزەل قوبۇل قىلغان بولسا، نېمە بولماقچى دېسە، وأنبتها نباتا حسنا، ئۇنى باھار پەسلىدىكى گۈل-گىياھلار كەبى، چىمەنزارلىقلار كەبى ئۆستۈردى. نېمە ئۈچۈن مەن باھاردىكى چىمەنزارلىقلار، گۈل-گىياھلار دەپ مەنە ئېيتتىم دېگەندە، أنبت، أنبت الربيع البقل، باھار گۈل-چېچەكلەرنى ئۆستۈردى دېگەن گەپ، أنبت دېگەن. نەبات. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ يەردە قۇرئانىي بىر ئۇسلۇب بىلەن، ئىلاھىي، لۇتپى ئىلاھىينىڭكى قۇرئانىي ئۇسلۇبى بىلەن، بالاغەت ۋە پاساھەت بىلەن مەريەم ئانىمىزغا لايىق بىر شەكىلدە ئىبارە سۆزلىدىكى، ئۇنى رباها دېمەستىن، أنبتها نباتا حسنا دېدى. گۈل-گىياھلارنىڭ باھار پەسلىدىكى بىرسى-بىرسىگە كىرىشىپ كەتكەن چىمەنزارلىقلارنىڭ ئۆزىگە سۈرىدىغان ئىبارەتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قانداق قىلدى؟ سۈردى. چۈنكى مەريەم ئاياللاردىن ئىبارەت بولغان زىرائەتگاھ، ئاياللاردىن ئىبارەت بولغان چىمەنزارلىق، ئاياللاردىن ئىبارەت بولغان دۇنيانىڭ گۈل-گىياھلىرىنىڭ چېمپىيونى ئىدى، پەت ئابىدىسى ئىدى. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇنداق ئىبارەت سۆزلىدى. دېمەك، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر دۇنيا ئاياللىرىنىڭ كۆزى، دۇنيا ئاياللىرىنىڭ كۆز قارىچۇقى، دۇنيا ئاياللىرىنىڭ گۈلىنىڭ گۈلى ئىدى. باغنىڭ گۈلىستانى ئىدى. بۇنداق باغ ئۈچۈن، بۇنداق بىر گۈل-چېچەك گىياھ ئۈچۈن بىر باغۋەن كېرەك ئىدى، پاسىۋان كېرەك ئىدى. بۇنىڭ پاسىۋانى مەريەم ئانىغا لايىق بولۇشى كېرەك ئىدى. وكفلها زكريا. مانا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ باغۇ گۈلىستانغا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كەپىل قىلدى. مەريەمدىن ئىبارەت باغچىنىڭ پاسىۋانى بولغان باغۋىنى ئۇنىڭغا لايىق بولۇشى كېرەك ئىدى. كىم ئىدى ئۇ؟ زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاممىسىنىڭ يولدىشى، ئېرى بولىدىكەن، يېقىن ئۇرۇق-تۇغقانلار بۇلار. مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئانىسىمۇ كىچىكىدە ئۆلۈپ كەتكەن، دادىسى ھەم ئانىسىنىڭ قورسىقىدىكى چاغدا ئۆلۈپ كەتكەن ئىكەن. شۇڭا بۇنىڭغا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يېقىنلىرىدىن كىم كېپىل بولۇشى لازىم دېگەندە، زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چەكتە شۇ چىقىپ، ئاخىرىدىكى ئايەتلەردە چىقىدۇ، كېپىل بولغان ئىكەن. كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا. ئېنىڭدىن كېيىن بۇ كىشى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىگە بولۇپ، مەبەدكە كىرگۈزگەندىن كېيىن، مەبەدتە مىھراب دېگەندىكى بۇ مىھراب بىزنىڭ مىھرابىمىز ئەمەس، كىشىلەرنىڭ شۇ ۋاقىتتىكى ئىبادەت قىلغان بىر ئۈستۈن بىر ئورۇن، ئۈستۈن بىر ئورۇننى ئۇ يەرگە جاينامازنى سېلىپ دېگەندەك، مەبەدنىڭ بىر بۇلۇڭىغا قويۇلىدىغان بىر ئۈستۈنرەك بىر ئورۇنكەن بۇ. بۇنىڭغا ئۆزىنىڭ ئوغلى يۈسۈپ ئىسىملىك بىرسىنى كېپىل قىلىپ، زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تامىقىنى بېرىدىغانغا ئاشۇنداق بېكىتكەنكەن. كېيىن دەيدىكى مانا قۇرئان، كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا. ئانچە-مۇنچە ئۆزىمۇ يوقلاپ تۇرىدىغان بولغاچقا، ھەر قاچانكى زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ يېنىغا كىرسە، ھېلىقى ئىبادەت قىلىدىغان يېرىگە، مىھرابقا، وجد عندها رزقا، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىدا رىزىقلار بولغان ئىدى. ئۇ ۋاقىتتا كىشىلەر ئاچارچىلىق بىر يىللىرىدا بولغان، يېمەك-ئىچمەك يوق، نۇرغۇن ئىنسانلار ئۆلۈۋاتقان، مانا مۇشۇنداق بىر ھالەت ئىدى. ئەمما مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىدا رىزقىنى تاپاتتى دېدى. قال يا مريم أنى لك هذا. بۇنى كۆرگەن زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئى مەريەم، بۇ سىز ئۈچۈن نەدىن بولدى بۇ؟ دەيدۇ. قالت، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، هو من عند الله، ئۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىن كەلدى ماڭا. إن الله يرزق من يشاء بغير حساب. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان ئىنسانلارغا ھېسابسىز رىزقى بېرىدۇ، دېدى. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. مانا شۇ ۋاقىتتا، شۇ جايدا زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ رەببىگە دۇئا قىلدى. دېدىكى، رب هب لي من لدنك ذرية طيبة. ئەي رەببىم، مەن ئۈچۈن سېنىڭ ھۇزۇرۇڭدىن گۈزەل بىر پاك بىر ئەۋلاد ماڭا ئاتا قىلغان بولساڭ. دېمەك، زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەرزەنتى يوقكەن-دە. إنك سميع الدعاء، سەن بولساڭ دۇئالارنى ئىجابەت قىلغۇچى، دەپ دۇئا قىلدى. فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەريەم ئانىمىزغا قاراپ، تەسىرلىنىپ بىر پەرزەنتنىڭ بولۇشىنى خالاپ، ئاللاھقا دۇئا قىلغاندىن كېيىن، ئاللاھ ئۇنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ دېدىكى، فنادته الملائكة، مانا مالائىكىلەر توۋلىدى، نىدا قىلدى. ۋەھالبۇكى ئۇ زەكەرىيا نامازدا، شۇ مىھرابتا، ئىبادەتخانىسىدا ناماز قىلىۋاتاتتى. شۇنداق دەپ نىدا قىلدىكى، أن الله يبشرك بيحيى، جەزمەن ئەي زەكەرىيا، ئاللاھ سىزگە يەھيا ئىسىملىك، ئاللاھتىن بولغان بىر كەلىمىنى تەستىق قىلغۇچى بولغان يەھيانى سىزگە خۇش خەۋەر قىلىپ بەرمەكچى بولدى. وسيدا، ئۇ پۈتۈن يۈزلۈك ئىنسانلارنىڭ بۈيۈكى بولىدۇ، ھۆرمەتكە سازاۋەر. وحصورا، ۋە كۆزگە كۆرۈنەرلىك، بىزدە دەيدىغۇ، كۆزگە كۆرۈنەرلىك بىر ئادەم بوپتۇ دەيدىغان. ھەممە ئادەملەرنىڭ كۆڭلىگە ياقىدىغان، كۆزگە كۆرۈنىدىغان، بارماقتا سانايدىغان، ونبيا من الصالحين، سالىھلاردىن بولغان بىر پەيغەمبەر بولىدۇ ئۇ، دەپ نىدا قىلدى. قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر. قال كذلك الله يفعل ما يشاء. زەكەرىيا ئەلەيھىسسالام بۇ نىدانى ئاڭلاپ دېدىكى، ئەي رەببىم، قانداقمۇ بولسۇن ماڭا بىر ئوغۇللا بولسۇنكى، مېنىڭ يېشىم چوڭ، ئايالىم قېرى تۇرسا، دېدى-دە. سۇبھاناللا. باشتا ئۆزى ماڭا بىر بالا بەرسەڭ دېدى. كېيىن بالا ماڭا نەدىن بولسۇن، يېشىم چوڭ، ئايالىم قېرى دېدى. باشتىكىسى ئاللاھقا بولغان ئىشقى مۇھەببەت، سۆيگۈنىڭ چەكسىزلىكى ئىدى. سۆيگۈ ئەقىلنى كور قىلىدۇ، كۆزنى كور قىلىدۇ دەيدۇ يا. ئۇ ۋاقىتتا ئويلىمىدى، ئۆزىنىڭ قېرىلىقى يادىغا يەتمىدى، ئايالىنىڭ قېرىلىقىمۇ يادىغا يەتمىدى. ئايالىنىڭ تۇغماس ئىكەنلىكى ھەم يادىغا يەتمىدى. وامرأتي عاقر، ئايالىم تۇغماس. بۇ يەرگە كېلىپ ئۆزىنىڭ ياشىنىپ قالغانلىقى، ئايالىنىڭ تۇغماس ئىكەنلىكى يادىغا يېتىپ، نەدىن بولىدۇ؟ دېدى. باشتىكى ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببەتنىڭ چەكسىزلىكى ئىدى. مەيەردىكىسى تەسەۋۋۇر، پىكىر، مەنتىق ئىدى، لوگىكا ئىدى، ئەقىل ئىدى. ئەگەر ئاللاھتىن سورىغان چاغدا ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببەتنىڭ چەكسىزلىكى ئەقىلنى يوقاتقان ئىدى، ئالغان ئىدى ئەقىلنى. مەيەردە ئەقلى بىلەن ئاللاھ تائالاغا يەنە دېدى. قال كذلك الله يفعل ما يشاء. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن نىدا كەلدىكەن دېدى ئاللاھ. ئەنە شۇنىڭدەك قىلىدۇ ئاللاھ. ئاللاھ ئاشۇنىڭدەك قىلىدۇ خالىغاننى. شۇنىڭ ئۈچۈن ئىنسان بەزىدە سۆيگۈ مۇھەببەت، ئاشىق ئەتراپىدا ئايلانسا، بەزىدە ئەقىل مەنتىق، پىكىر تەسەۋۋۇر، رېئاللىق ئەتراپىدا ئايلىنىدۇ. دەل ئىنساننىڭ ھاياتى بۇدۇر. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھاياتىدا بۇ دەۋران قىلغىنىدەك. قال رب اجعل لي آية، قال آيتك ألا تكلم الناس ثلاثة أيام إلا رمزا. زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇشاللىقىدىن يەنە توختىماي دېدىكى، ئى رەببىم، مەن ئۈچۈن بىر ئىشارەت بولغان بولسا، بۇنىڭ بىر ئالامىتى بولغان بولسا. ئاللاھ تائالا دېدىكى، آيتك، سېنىڭ ئايىتىڭ شۇنىڭ، شۇنىڭدىن ئىبارەتكى، گەپ قىلمىغايسەن ئىنسانلارغا 3 كۈن پەقەت، مەگەر ئىشارەت بىلەن گەپ قىلغايسەن. بۇ جەرياندا واذكر ربك كثيرا، سېنىڭ رەببىڭنى كۆپ ياد ئەتكەيسەن. رەببىڭ بىلەن بولغان ئالاقەڭنى ئۈزمىگەيسەن. وسبح بالعشي والإبكار، ئەتىگەندە ئاخشامدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا تەسبىھ ئېيتقايسەن. وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين. يەنە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا سۆزنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كەلتۈردى. ئەي ئىنسانلىق، ئەي مۆمىنلەر، ئەي ئانىلار، شۇ ۋاقىتنى ياد ئېتىڭلاركى، مالائىكە شۇنداق دېدى: يا مريم، ئەي مەريەم، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن سىزنى تاللىدى. ھەقىقەتەن سىزنى ئاللاھ تاللىدى. وطهرك، سىزنى بارلىق دۈشمەنلەرنىڭ تۆھمەتلىرىدىن، تىل ۋە ھاقارەتلىرىدىن سىزنى پاكلىدى. واصطفاك، سىزنى تاللىدى. نەگە تاللىدى؟ على نساء العالمين. ئالەملەرنىڭ ئاياللىرىنىڭ ئۆزىگە بىر نەمۇنە قىلىپ تاللىدى. يا مەريەم، ئەي مەريەم، اقنتي لربك، سىزنىڭ رەببىڭىزگە ئىتائەت قىلىڭ. واسجدي، ئۇنىڭغىلا ئېگىلىڭ، سەجدە قىلىڭ، باش قويۇڭ. واركعي مع الراكعين، رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىللە رۇكۇ قىلىڭ. نېمە ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىزنى ئالەملەرنىڭ ئاياللىرىنىڭ ئۈستىگە تاللىدى دېگەندىن كېيىن، اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين دېدى دېگەندە، بۇ ئېنىق، ھەممىمىزگە مەلۇم. چۈنكى بىر ماگىزىنچى ئايال بولماق، بىر نەرسە ساتىدىغان ئايال بولماق، تىجارەتچى ئايال بولماق، بىر نەرسە ئۆگىتىدىغان خانىم ئايال بولماق بىر بەدەل ئىستەر. ھالبۇكى، ئۇ ئالەملەرنىڭ ئاياللىرىنىڭ ئۈستىگە تاللانغان بولسا، ئۇ تېخىمۇ بىر قۇربانلىق ئەمگەك ئىستەر، بەدەل ئىستەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ بەدەلنىڭ نېمە بىلەن قولغا كېلىدىغانلىقىنى بىلگەچكە، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇنى دېدى. سىزنىڭ بېشىڭىزغا كەلمىگەن جاپا-مۇشەققەتلەر، مۇسىبەتلەر، تىل ھاقارەتلەر، تۆھمەتلەر بولۇشى مۇمكىن. سىز ئىسانىڭ ئانىسى بولماقتىسىز، ئى مەريەم، ۋە ئىپپەت ئابىدىسى بولماقتىسىز دۇنياغا. سىزگە كېلىدىغان ئۇ جاپا-مۇشەققەت، ئۇ سىناق بىر تاغقا كەلسە، ئەرغۇ ئەسلا كۆتۈرەلمەيدۇ بۇنى. بىر تاغ، دەرياغا كەلسە، تۇمان-تۇمان بولاپ كېتىدىغان بىر خىل سىناق سىزگە كېلىدۇ. بۇنى سىز پەقەت نېمە بىلەن يېڭىيالايسىز دېگەندە، سىزنىڭ رەببىڭىزگە بولغان ئىتائەت، سەجدە، رۇكۇ بىلەن قانداق قىلالايسىز؟ يېڭىيەلەيسىز. ئۇنىڭ ئۈچۈن ئۆزىڭىزنى بۇ ئۇلۇغۋار خىزمەت ئۈچۈن مەنىۋىيىتىڭىزنى يېتىلدۈرۈڭ دېمەكچى ئىدى. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون. يەنى ئاشۇ، ئەي مۇھەممەد، ئەي مۇخاتەب، غەيىبنىڭ خەۋەرلىرىدىن ئىدىكى، نوحيه إليك، بىز سىزگە بۇنى ۋەھىي قىلىمىز. وما كنت لديهم، ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەن ئۇلارنىڭ يېنىدا بولمىغان ئىدىڭ. إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم. بىر ۋاقىتتىكى ئۇلار ئۆزلىرىنىڭ قەلەملىرىنى، چەكلىرىنى تاشلىدى. ئۇلارنىڭ قايسى كېپىل بولدى مەريەمگە؟ مەريەمگە كېپىل بولىدىغان چاغدا سەن يوقتۇڭ، ئۇلار چەك تاشلاپ زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چىققان ئىدى. بۇ غەيىبنىڭ خەۋەرلىرىدىن بۇ. وما كنت لديهم إذ يختصمون. سەن ئۇ ۋاقىتتا بولمىغان ئىدىڭكى، ئۇلارنىڭ ھۇزۇرىدا بىر ۋاقىتتىكى تالاش-تارتىش قىلدى. مەن باشقۇرسام، مەن ئىگە بولىمەن، مەن ئىگە بولىمەن بۇ بوۋاققا، ھە؟ بۇ مەريەمگە دەپ تالاش-تارتىش قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار چەك تاشلاپ، چەك زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چىققان ئىدى. ئۇ ۋاقىتتا سەن يوقتۇڭ. بۇ مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىر مۈژدە، ئىپتىخار، شەرەپ تامغىسىكى، قۇرئانى كەرىمنىڭ ھەقىقىي ئاللاھنىڭ سۆزى ئەمەس، سۆز ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭ سۆزى ئەمەس ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان بىر مۆجىزە ئايەتلەردىن بىرى. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. بىر ۋاقىتتىكى دېدى مالائىكىلەر، ئى مەريەم، جەزمەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىزگە خەۋەر بېرىدۇ بىر كەلىمە بىلەن، ئۆزى تەرىپىدىن بولغان، ئېنىڭ ئىسمى مەسىھ ئىسا ئىبنى مەريەمدۇر. مەريەم ئوغلى مەسىھ ئىسادۇر، دېدى مالائىكىلەر. كەلىمە بىلەن دېگىنى، كەلىمە دېگەن ئۆتكەندە بىر قېتىم دەرسىمىزدە ئۆتتى. كەلىمە دېگەن ئىنساننىڭ ۋۇجۇدىغا، ئىچكى دۇنياسىغا بىر ئىز قالدۇرالايدىغان سۆزنىڭ ئۆزىنى كەلىمە دەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كەلىمە دېيىشتىكى سەۋەب، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى دادىسىز مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋۇجۇدىغا تاشلىغانلىقى ئۈچۈن دېگەن بولسا كېرەك. ۋاللاھۇ ئەئلەم. وجيها في الدنيا والآخرة. ئۇ ئىسا ئىبنى مەريەم. يەنى بۇ يەردە ئىسا ئىبنى مەريەم دېگىنىنى، مەريەمنىڭ ئوغلى ئىسا دېگىنىمۇ ئايالنى ھاقارەتلەيدىغان بىر جەمئىيەتكە رەددىيە. ئاياللارنىڭ شەنىنى كۆتەرمەكچى. وجيها، ئۇ ئىسا بولىدىغان بولسا، في الدنيا والآخرة ومن المقربين. دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنسانلارنىڭ كۆزىگە يېقىن، ئىنسانلارنىڭ دىلىغا يېقىن، ئىنسانلارنىڭ، ئۇنى بارماق بىلەن سانايدىغان ئىنسانلار قاتارىدىن سانايدىغان مانا مۇشۇنداق بىر ئىسا ئۇ. ومن المقربين، ئۇ بولىدىغان بولسا مۇقەررەبلەردىن. ئى مەريەم، سىزگە ئاللا مۇشۇنىڭدىن خەۋەر بېرىدۇ. ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. ئۇ ئىنسانلارغا بۆشۈكتە گەپ قىلىدۇ، چوڭ بولغاندىمۇ گەپ قىلىدۇ، بولىدىغان بولسا سالىھلاردىن. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر. قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. خۇددى زەكەرىيا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئاللا تائالادىن سورىغاندەك، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ دېدىكى مانا، رەببى، ئى رەببىم، أنى يكون لي ولد، ماڭا بۇنداق بىر ئوغۇل، بۇنداق بىر بالا نەدىن بولسۇنكى، مېنى ئىنسان تۇتۇپ باقمىغان تۇرسا، ئىنساننىڭ قولى ماڭا تەگمىگەن تۇرسا. قال كذلك الله يخلق ما يشاء، كذلك الله. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دېدىكى، ئەنە شۇنىڭدەك ئاللا خالىغاننى يارىتىدۇ. إذا قضى أمرا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر نەرسىگە ھۆكۈم قىلسا، قىلماقچى بولسا، ئىرادە قىلسا، فإنما يقول له كن فيكون. ئاللا ئۇنىڭ ئۈچۈن بول دەيدۇ. ئۇ بولۇش قەدىمىنى باسىدۇ، بولىدۇ. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغا كىتابنى، ھېكمەتنى، تەۋراتنى، ئىنجىلنى ئۆگەتكەن بولىدۇ. ورسولا إلى بني إسرائيل. ئۇنى رەسۇل بولغان ھالەتتە ئەۋەتكەن بولىدۇ ئاللا بەنى ئىسرائىلغا. ئۇ شۇنداق دەيدىكى، أني قد جئتكم جەزمەن مەن، ئەي بەنى ئىسرائىل خەلقى، سىلەرگە ئايەتلەر بىلەن كەلدىم سىلەرنىڭ رەببىڭلار تەرىپىدىن. شۇ ئايەتلەر بىلەن كەلدىمكى، مەن سىلەرگە تىين، توپىدىن ئۇچايرىلىقنىڭ ھەيئىتىگە ئوخشاش بىر نەرسىنى ئىجاد قىلالايمەن. فانفخ فيه، ئۇنىڭغا روھ ئۈپلەيمەن. فيكون طيرا بإذن الله، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئىزنى بىلەن بىر ئۇچارلىق ھالەتكە كىرىدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بېرىلگەن مۆجىزىلەرنى ئاللا تىلغا ئالماقتا. وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله. مەن تۇغما كورنى ۋە ئاق كېسەلنى ساقايتىمەن. مەن ئۆلۈكلەرنى ئاللاھنىڭ ئىزنى بىلەن تىرگۈزىمەن. وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. مەن سىلەرگە بىر نەرسىدىن خەۋەر بېرىمەنكى، يەيسىلەر سىلەر. سىلەرنىڭ يەيدىغان نەرسىلىرىڭلار بىلەن خەۋەر بېرىمەن. وما تدخرون في بيوتكم. سىلەرنىڭ ئۆيۈڭلارنىڭ ئىچىدە ساقلايدىغان، زەخىرە قىلىپ ساقلايدىغان نەرسىلىرىڭلاردىن پات پۇرسەت سىلەرگە قانداق قىلىمەن؟ خەۋەر بېرىمەن، دەيدۇ. إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين، دەپ بولاپ، جەزمەن ئاشۇنىڭدا، ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بېرىلگەن ھېكمەت، ئىنجىلنى ئۆگىنىشى، شۇنداق پەيغەمبەر بولۇپ كېلىشى، ئۇچارلىقتىن قانداق قىلىشى، جاڭۋالارنى چىقىرىشى، شۇنىڭغا ئوخشاش پىس كېسەل، ئەمالارنى ساقايتىشى، ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈش قاتارلىق مۇشۇ مۆجىزىلەر، ئەلۋەتتە، سىلەر بۇنىڭغا ئىشەنسەڭلار، ئىمان ئېيتساڭلار، سىلەر ئۈچۈن بىر ئايەت بار بۇنىڭدا، دەيدۇ ئاللا. ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون. ما ئايەت كۆرسەك جىق ئۇزىراپ كەتكۈدەك. مۇشۇ يەردە توختايلى دەرسنى. 49-ئايەتتە قالغان ئەتىگەنلىككە داۋاملاشتۇرايلى. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.